دعوت دیاں کہ آ بیت تا آسری گپاں، آسری دانکاں بجنت۔ بانک آمنہ بلوچ۔ باز باز منتوار واجہ۔ اول تو ما وتی آیوکیں درستیں مہمانانی کہ چہ بلوچستان ءِ جند ءَ اتکگاں، ما درستانی منتواراں۔ پروفیسر منی اے آر داد صاحب، اسحاق خاموش صاحب، وحید نور صاحب، شاعرانی تہا آیاں کہ حسن علی حسن صاحب، و منی کلیں مہمان، منی لیاری ءِ تہا چی کہ اے پروگرام ءَ آرگنائز کنگ ءَ درست منا ساتھ داتا۔ سر حبیب حسن صاحب کہ منی خیال ءَ آئی ءَ چی ابید ما ادا پروگرام منی واسطہ آرگنائز کنگ سک مشکل بوتا۔ اے آئی ءِ جند ءِ ہمراہداری بوتا منی گونا کہ ما اے پروگرام ادا آرگنائز کتگیں۔ و مئے جند ءِ کماش، بلوچ یکجہتی کمیٹی ءِ ڈپٹی آرگنائزر لالا وہاب صاحب، لالا فقیر جان کہ ایشاں درستانی ہمراہی دلبڈی بیتا کہ ما اے پروگرام ادا کت، مئے واسطہ پاسیبل بوتا۔ لالا وحید نور صاحب کہ ہرچ ساعت ءَ مئے گونا ہمراہداری کتگی، آیانی جند ءِ بازیں مشورہ، لالا اسحاق خاموش صاحب، منی کلیں مردم، مہمان، زاہدہ رئیسی، حبیبہ پیرجان کہ ایشاں درست ءَ مارا وتی قیمتی وہد داتا، ادا ہمراہداری کتگے۔ چوشکہ اے پروگرام واجہ ابا یعنی قاضی مبارک ءِ سرا بوتا۔ منی خیال ءَ من انکسی قد نداراں کہ من بیایاں قاضی ءِ سرا گپ بکناں، بلے چوناہا کہ من وتی کمیٹی ءِ آرگنائزر آں، من ءَ دو گپ و لازم کنگی ایں۔ من ہمے جیڑا کہ ادا درستاں گپ کت کہ بشیر بیدار صاحب ءَ سکیں وشیں گپ کت کہ ما بایدیں وتی شاعر و ادیب کہ نمیراناں، ما آیانا درستانا ہمینچو شرف و عزت بدئیں کہ اول تو آ دنیا ءِ تہا ہستاں، آیانا ہما عزت کرزاں۔ بلوچ وت ہنچیں سکیں مزنیں بلاہیں کلچر و تاریخ ءِ واہندیں کہ اودا نہ شاعرانی کمی، نہ ادیبانی کمی۔ ادا منی خیال ءَ کسانیں مئے نودربراں، انچو کہ اے آر داد صاحب ءَ گوشت کہ شاعری اگر سکگ و زانگ ءِ نودربرانی چی ہست انت، آ قاضی ءَ چی؟ چونیں کہ دگہ کس نہ بیتاں۔ درست چو شتمن دنیا ءَ چی ہستاں۔ عطا شاد بی، واجہ گل خان نصیر بی، بلے انوکی جو مئے نودربراں کہ اینچو زیادہ یک شعوری داراں، چو سیاست ءِ، بلوچ سیاست ءِ پڑ ءِ تہا اینچو ہواراں، گڑا منی خیال ءَ شاعری کہ قاضی ءِ بیتا، ادا بلاہیں کردارے ادا کتگی۔ و آیوکیں منی خیال ءَ ہرچی کہ مئے نسل ءَ آ چہ بازیں چیز دربرت کاں چہ قاضی ءِ شاعری ءَ۔ و مئے جند ءَ کہ ما بازیں چیز نزانتگیں، ما اے عمر ءَ رستگیں، مئے واسطہ بازیں چیز بیتگاں، آ چہ قاضی ءِ شاعری ءَ چہ بیتگاں۔ و باز باز ما خیر منت وار گیشتر گوشاں کہ بشیر بیدار صاحب کہ چہ وتی چوں صحتی نزوری انت ہستے، بلے اتکاں مئے گونا ہوار بیتاں و مئے پروگرام زیباتر کتگی۔ بس من خیالا چہ ایشیا گیش گپ من چہ قاضی ءِ سرا من بلکہ کت نہ کناں۔ ادا کہ اے آر داد صاحب ءَ ہرچی گپ کتگاں، پروفیسر رمضان بامری صاحب ءَ، مئے پاگواجہ شعر و شاعری دیوان ءِ اصغر علی آزگ صاحب، شاں درستانی یک بلاہیں کنٹریبیوشن بیتگ ءَ مرچیگی پروگرام ءِ واسطہ۔ و پدا مئے ہمے یکجہتی کمیٹی ءِ گونڈل کہ شاں انچو روچی پروگرام ءِ تیاری ءَ کتا۔ سر سنگار ازمی مجلس ءِ کہ ازمکار ءَ اشانی یک شوقیں کسمانک ءَ کہ ما شما درستاں دیست و ما زانی مئے دل ءِ تہا بازیں چیز لگگ باں کہ اے کسمانک ءَ چہ رند۔ باز باز درستانی منتوار و شمئے آیگ ءِ اور امید کنیں کہ دیمترا بھی انچیں پروگرامانی تہا شما درو مئے گونا ہوار بیتاں۔ بلوچ راج زندگ بات اور مدام سوبین بات۔ History maker Balochi.